السلام عليكم ورحمة الله وبركاته. تماشاوان عزيز أميرو ديسات برنامج كانودا بحورانه إن شاء الله أميرو شبيهم بشوك بيوان همين بحورا بخوينن بيوان همين شي تماشاوان عزيز كوبيشي أمبيجن دحق الميجي ده لبلي دحق وقت الميجي ده يعني خداية على الميجي چما دوان هر پنج وقت ده امر کریه ام چما دوان هر پنج وقت ده تکن انشالله امی حکمت بیناکه بخونن اف بیوا نهمین بچکی درجه انشالله امی دسته برنامه خوده و بیوا نهمین بخونن ایرو انشالله امی دست بکن بیوا نهمین بسم الله الرحمن الرحیم فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تصيرون أي برادر تجمن حكمت تخصيص الميجي بفان بينج وقت معين تبرسي جوان حكمت ويه جلك زيده بتني أزي إشارات بآلية كي ببكم بله وقت هل ميجي كي چوا سري انقلابك مهمة وهارنگه عينك تصرفك عزيمة إلهية يعني نخو وقت هل ميجي سري انقلابك مهمه انقلاب چیه یعنی او گوراندن نخو هناك ایشو کار مهم دوی وقتی ده چه دبن عین وصانجی عینک تصرف عظیم الهیه یعنی هناك ناوی خدایت علا تصرف خدایت علا دوان وقتا ده زیده تر تخویان و دوی تصرف ده احسانات کلی الهی نشان ده و دوان وقتا ده دیسا دوان هر پنج وقتا ده هناك إحسان خدای تعالی یک و مازن کلینه اوجی زیادتر دوان وقتا ده تینه نشاندن جبروی دوان وقتا ده امر زیادتر هاتیه کرن بو الميجا تسبیح و تعظیم شکر و حمده قدیر ذوالجلال ده مقابل وان نیمت به حساب کم بونه دناف دو وقتان ده یعنی دناوا هر دو وقتا ده مثلا دناوا نیورو و دناوا عصر ده او نیمت به حساب کو کم بونه خدا تعالی وان نیمت الورد ددمه هناك انسان بلکی بیجن قاچ نیمت دناوا نیورو عصر ده من مالا خورونشتنه تماشاوان عزیز دیتن نه نیمته که خدا تعالی هر دایم دکه کو ام دبینن کو ویگا خدا تعالی مثلا عنایت اخو ببره خدا تعالی نهله ان تجلیا نابینا کی و نقطاندن امنی کارم ببینن آن مثلا ام بین دستینن او بین ننیمته که خدای تعالی قوزم خلقان دیه آن ام کارن خبردن اف خبردان ننیمته که یعنی وقا وینا که به هزار نیمت خدای تعالی هر دایم ددمه جبوی کو دناوا وان هر دو وقت الميجه ده او نیمت اوسا صعف و گلگ هنه خدای تعالی وان نیمت دائمه جبوی کو دوان وقت ده خدای تعالی تسبیح و تعظیم کن و شکر و حمد جرب کن اگر دخوازی به معنی کور و هور پرچه کی فهم بکی لازمه 5 نقطه به نفسا من را گهداری بکی جبوی به حقیقت ام باشتر خوشتر فهم بکن انشالله حضرت استاد 5 نقطه جمارا بیجه دوی برنامه خوده امی 4 نقطه بحورا بخوینن نقطه یکمین معنا لمیجه تسبیح و شکر جناب حق تعالی ره تماشاوان عزیز گونه جمع پرسن بیجن که معنا لمیجه چیه؟ معنا لمیجه تسبیح و شکر تسبیح سبحان الله شکر جی کلمه شکر الحمد لله تسبیح و شکر جناب حق تعالی ره یعنی الهمبر جلالاوی بقول خو بفعل خو بیجه سبحان الله تقدیس بکه لهمبر جلال خدای تعالی بیجه سبحان الله خدای تعالی تقدیس بکه وی پاکش بکه بیجه یا ربی قاسه گیدن حضرت استاد بیجه یعنی جه تمام وان فکر باطل جه تمام وان خیال جوان وسوسه تپاکجی تدوری تمنزهی هم دمقابل کمال اویده بلفظ خو بعمل خو بیجه الله اکبر تعظیم بکه الله اکبر جی تعظیم جی یعنی مزن کرن مرد بیجه الله اکبر کسش مسترسن یا ربی عن مزنتی هم لهمبر جمالاوی بقلب خو بزمان خو ببدن خو بیجه الحمدلله شکر بکه نخو تسبیح و تکبیر و حمد وقع توخم لمیجینه جبر ویه
ده حركات و ذکر لمیجه ده اوان هر سه تشتان لهر دری پیدا دبن يعني او تكبير و تسبيح و تعظيم سبحان الله الحمد لله الله أكبر وقع توخمه لميجينه جبر ويكو خدای تعالى امر كريه دناوا لميجي دجي لجلك جياده لجلك حركات هذا او تسبيح در باست بن سبحان الله در باست بن للركوع ام بجن سبحان ربي العظيم للسجده ام بجن سبحان ربي العالى وتناظر فاتحه ده ام بجن الحمد لله وشغل هر حركه خده ام بجن الله اكبر نخوا بهر سه كلمه نخوا معنا وانك بلاك ومازنه دناظر لميجي ده لجلك جياده اف كلمه اف فيف تينا قوتن هم جبر ويكو بيشتي لميجي بنيتا تاكيدا معناه وي وان كلمات مبارك سي و سي جاران تينا تكرار كرن چما مثلا تسبيحات سنة رسول خدا عليه الصلاة والسلام چما سنتاوية نخواج بويكو يعني بيشتي لميجي بويكو او معنا لميجي ورا تأكيد كرن بقوات يعني مرة بيجي اريما لميجي دوان كلمة جو بيشتي لميجي جي ليسا هر كلمة كي سيو سيجاران سبحان الله سيو سيجاران الحمد لله سيو سيجاران الله أكبر سيو سيجاران مرة تكرار كه معنى لميجي بوان خلاصة تأكيد كرن نقطة دويمين أمات النقطة دويمين معنى عبادته أذكو عبد لدرجاه خدا أصول خواه عجز فقر خو ببینه لبر کمال ربوبیته و قدرت صمدانی و رحمت الهی به حیرت و محبت هر سجده تماشاوان عزیز لنقطة یکمین ده بحث معنا لمیجه کرد لفريجي معنى عبادته عبادت يعني فراتره قالك تيش أنا قلت كمنا نوع عبادته حج عبادته روجيج عبادته لميج عبادته ذكر عبادته صدقة عبادته جانا دفكنيه دبا وقع عبادته ومروج بوي خده مثلا تبسمك إنسان كربك أو جدبك وفا عبادت يعني معنى عبادته چيه كو عبد لدرجاه خدا قصور خدا عجز وفقر خدا ببينه يعني بيجا خداية تعالى شاندية في دنياه وقادره او غنية مطلقة كزي دنجين ترتنا كزي بقوة ترتنا واجي بعزم يعني قوتام تنا اسفاقين مشتكين تنا لبر كمال ربوبيتاوي وقدرة صمداني ورحمة الهي بحيرة ومحبت هر السجدة يعني دي ساد نوال ميجده بحيرة ومحبت هر السجدة يعني سلطنة ربوبيته چوا عبادت و اطاعت دخوازه قدسية ربوبيته پاقجيا ويجي دخوازه كو عبد قصوره خو ببينه استغفار بكه ورب خو جحمو كي ماسيان پاكو مبراب كه نقويا بيجا سبحان الله بتقديس بكه يعني جحمو كي ماسيان وي پاكو مبراب كه وج افكار باطل اهل ضلالته منزه معلا بكه وج تمام قصور عالم مقدس معرب که و تسبیح سبحان الله وانا اعلام بکه يعني وان معنا بسبحان الله اعلام بکه نخواه تماشاوان عزیز مرف چقا وان معنا بخوینه مرف قرآن بخوینه مرف تفسیر قرآن بخوینه ام معنی یکجار دناوا لمیجا مرف ده ان شاء الله شين دبن مازن دبن وقتی قمر بيجا سبحان الله نخوا ام معنى جرورنا بيرا مرف بيجا يا ربي تمام افكار باطل اهل ضلالته يعني او اهل ضلالته كو افكار فكري واني باطل هنا تحقيقه ده تجوانيكا منزه معلاي وش تمام قصور عالمي مقدس معراي معنى سبحان الله نخوا افا يا ربي تج تمام حمو کے ماسیان پاک و مبرائی وقتی مرف بيجا سبحان الله نخواه مرف وان معنا قصد که هم کمال قدرت ربوبیت جی دخوازه که عبد ضعیفیا خواه و عاجزیا مخلوقاتا ببینه لپیشیا برهمین عظمت قدرت صمدانی بعجباندن بحیرت بيجا الله اکبر بخضوع هر رکوعه ولدرجاه وي بكي التجا توكل خو بده سرپه بكي استغناء هم خزينه رحمته بداوينا ربوبيته دخوازه کو عبد احتياجيا خو فخر و احتياجات تمام مخلوقات بزمان سوال و دعاء اظهار بكه يعني جرى بزمان دعاء
عبد لبر و زنگینیا خدای تعالی لبر رحمتا وی بیداوین رحمتا وی بپاشین لبر و خزینا رحمتا وی بپاشین خدای تعالی دخوازه کو عبد احتیاجیا خو فقیریا خو و احتیاجین تمام مخلوقاتان به زمان دعای اظهار بکه و احسان و انعامات رب خو به شکر و ثنای و به الحمدلله اعلان بکه پشتی کو فقیریا خو دی پشتی کو احتیاجیا خو و احتیاجی تمام مخلوقاتان دی و پشت را کو دی تمام وان احتیاجیا و لازماتیان جتینه جی خدا تعالی وان دشینه به الحمدلله جی چی بکه هم شکر خواه هم شکر وان مخلوقات جی بکه اعلام بکه نخواه افعال و اقوال المیجه یعنی او حرکتو او تشت کلمه نوال میجه دمرد بجه وان معنیان دخواه ده جوینن نخواه دناوا وان کلماته دناوا وان پیوانده ام معنی هنه و جبر وانه کو جعالی خدا و وان کلمان هاتنه دانین نقطه سیمین چاوا انسان جعالما کبیر ره جعالما مظن ره مثالک مساخره و فاتحه شریف جو قرآن عظیم الشان ره تمثالک منوره عین وصان لمیجی چقاس انواع عبادتان هنه جوان فهرسته کی نورانیه وان احاطه دکه و چقاس اصناف مخلوقاتان چقاس صنف مخلوقات چشید مخلوقات هنه چه عبادت وان مختلف را خریطه کی قدسیه با آلی وان و اشارت دکه یعنی لهنک حدیث ده هنک جالتی گوته مثلا به فاتحه جو قرآن عظیم الشان تمثالک منوره وقع قرآن بقیمته مثلا هنک مخلوقات هنه عبادتی وان جدا جدانه يعني هر مخلوقات انجي هناك عبادت انسان جدا جدانه نش هوينه يعني عبادت صافن لبل لميش وقع فاتحه شو قران دل فاتحه ده جويبه لميجي وصل تمام وان عبادت وان مخلوقات و تمام چشید عبادت دو خود دجوینه مثلا وقع چه تماشاوان عزیز روزی عبادته چشیده که عبادته وقتی انسان دچه سر لمیش نکاره چتکی بخو یعنی وی وقتی وقت روزی بگیره حج عبادته دچه دورا بیته دیگران طواف تکن حج عبادته یعنی انسان وقتی دچه سر لمیش دبیا ربی بریم لقبلا شریف یعنی بری خود قبلا شریف بری خود بیت الله وقاكو يعني معنى حجيجي بشكل تده وقتی انسان شغل میجد که و روزی مگو هم روزیا بدن آخوه هم جی روزیا مثلا خبردان آخوه نکاره سر لمیجه خبر ده یعنی هنه وان چشید عبادت دنجی لمیج دخوده دجوینه نقطه چارمین چاوا وان میل ساعت هفتانه اوه ثانیه و دقیقه و ساعت و روزه و دجمیرن یک لیکه میزکتگه یک مثال یکه و یک حکمه یکه دگره تماشاوان عزیز بیگ حضرت استاد ورده مثال قبچه کی غریب بده انشالله ام دینا کو باش بنوری ام و مثال فهم بکن ام قیمتا بچه کی حکمتا و چما ام دوان وقتا دلمیشت کن انشالله ام ویجی فهم بکن يعني لفردت بيتشي چاوا وان ميل ساعتا هفتانه چاوا کو اف ساعتا دستيمه مثلا 24 ساعت ده نشاندن 3 میله هنه یک ثانیه یک دقیقه یک ساعت ده نشاندن ام شوال ویگا خیال دکن ساعت کا هفتانه ہے ساعت کا هفتیه ہے یعنی او ساعت هفتیه ده نشاندن وقتی کو دا گرب تمامی هفتیه که و میله که اینا که دیسا ثانیه ده نشاندن میله که دقیقه ده نشاندن میله که اینا که روزه ده نشاندن میله که ویجی هفتیه ده نشاندن او میله و توقع هفن مثال هفن لهم میزه دکن نوصل ده حکم هفدنه توقع هفنه لبله چیه سرعت وانکا نوقع هفه عینی وصان اف عالم دنیا کو ساعتک مظنش جناب حق تعالی ره اف دنیا چی وقع ساعتک مظنه جخودای تعالی ره دوران شب و روزین وقع ثانیین وینه یعنی شب و روز دفه دنیای ده و دنیا ساعتك باش خدای تعالی ره شب و روز وقع ثانیینه وان سالین و دقین و دجمیرن
سال وقا دقانه وان طبقات عمر انساني ساعات وي دجميرن يعني انسان عمر انسان وقا 6 سال 7 سال 100 سال او جي ساعات وي ساعات دنیوی دجميرن وان اتوار عمر عالم کوروجن وی دجميرن یک لیکه میزه دکن یک مثال یکه و یک ده حکم یکه ده مثلا زمان شواقه يعني ما قوكو الدنيا ساعتك به مثلا روش وقا ثانيه بيغا امي دوي ساعات الدنيويه مظن ده امي وان ميلا برين چوا او ميل ما قو ده حكم هفدنه هف تين نبيرا مرف وقا هفينه مثال هفينه مثلا ما قو شف روش وقا ثانيينه işte صال وقا دقينه طبقات عمر بشر وقا ساعتينه بيغا زمان شواقي حتى روج آويتنه مينا دمع اولي هيامي بخاريه نخوا او زمان الميجا شواقي ده صالي ده وقا چه تينه بيرا مرف اولي بخاري تينه بيرا مرف وقا كو بخار هيجا نو هاتبه او الميجا شواقي تينه مرف بيرا مرف هم مينا وقت انسان كبر رحمه دايك اخوه يعني ده حياة انسان ده چه تينه بيرا مرف وقا چیه وقت شواقی وقا چیه وقا کو انسان نو دکور رحمه دایی که خواه هم مینا روژ اول جهر 6 روژه کو ارد و عثمان تیده چه بونه وان تینه شه مرف یعنی دی سال میجا شواقی چه تینه بیرا مرف خدای تعالی دبه ارد و عثمان دی 6 روژه دا آوا کریه خلق کریه یعنی دی کائنات تیده جی اول میجا شواقی جوی 6 روژه اول تینه بیرا مرف تینه شه مرف وان شونات الهی جمرف را اختار دکه یعنی معلومه ده کائنات ده چه ببه به خدای تعالی ده یعنی خدای تعالی وان دکه شونات ویناکه جی اون نخواه مثلا ده بخاره ده سره بخاره ده خدای تعالی چه ده خلقینه چه دشینه چه قاس فیکی چه قاس دار چه قاس چیچک چه قاس دلالی چه قاس خوشی هبن تمام وان خدای تعالی دشینه ده خلقینه وقتی الميجا شواقي نخوا او شونات خدای تعالی او ایشو کاری کو خدای تعالی که گره ور نبیرا مرف آن دل میجا شواقي ده گره وقتی کو انسان هیجا نوت که رحمه دایی که خو او وقت ور بیرا مرف خدای تعالی جداملاک آف چواقوی انسانی دخلقینه چید که وی صنعت قوة معجزه که خدای تعالی دناوا دایی کده انسان کی زاروک کی چید که گره او شونات خدای تعالی جو نبی را مرف و کائنات ده و کائنات مازن و خدای تعالی ده 6 روزاده به روز قرآنی خلقان دیه ده خلقینه گره او جوان 6 روز اول ور بیرا مرف زمان نیورو مینا ناوا موسیما هاوینه نیوروجی هاوینه تی نبیرا مرف تماشاوان عزیز یعنی وقتی کو اموان لمیجاب کن گره افتشت کو ابوان نبیرا مرف یعنی امی زامن چما کو خدای تعالی دوان وقتا ده امر کریه دوان وقتا ده چه حکمتی هبو نخو وصای وان تشتی مازن تی نبیرا مرف او وقت کو مرف هنگل میشکه و زمان نیورو مینا ناوا موسیما هاوینه هم مینا کمال جوانیه هم ده عمر دنیای ده مینا دورا خلقت انسانه و اشارت که وان تجلیات رحمت و شاقه و فیوزات و نیمت و دمه تینه بیرا مرف زمان عصر جی مینا حیام پاییزه مینا پاییز عصر جی مینا وقت پیریتیه 10 ساله ده وقا پاییزه ده عمر انسان ده وقا پیریتی اختیاریه هم مینا عصر سعادتا پیغمبر آخر زمان علیه الصلاة والسلام یعنی ده کائنات ده جی وقا دما پیغمبر علیه الصلاة والسلام و عصر سعادتا ویه او الميج عصر ويتي نبي رامرف وشونات الهيه ويچاخه و انعامات رحمانيه ودمه دینه بیرامرف زمان مغرب جی د پاشیا حیام پاییزه ده غروبا گلک مخلوقاتان تمام بونا میعاد وان هم وفات انسان هم خرابونا دار دنه د اول قیامت ده دخه بیرامرف و تجلیات جلالی نشانده ده و بشر جخوا غفلت هشیار دکه وقت عیشه جی چواوه عالم طاری و ظلمات تمام برهم عالم روجه بکفن خوی رش و دشیره چوا عالم طاری و ظلمات وقت عشای تمام برهم عالم روجه بکفن خوی رش و دشیره هم هیام زوستانی بکفن خوی سپی روی عردا مری چوا دنخیفه
هم وان انسان وفات کرنه بر همه وان باقی جی بکتنا بین پردان نیسیان و جبیر کرنه چوا وفات دکن هم اف دار امتحانه دار دنه چوا تمامی تیگرتن وانا اختار دکه تصرفات جلالیه قهار ذوالجلال اعلان دکه تماشاوان عزیز وقتی عشایجی وان معنا تینه بیرا مرف وقتی شوه جی وقتی شوه معلوم المیجا شوه کجات به تهجد هم زوستانه هم گوره هم عالم برزاخه به مرف دفعم کرن و روح بشر چقاس حوجه رحمت رحمانه تینه بیرا مرف و المیجا شوه یعنی المیجا تهجده دشوا قبره ده دناوا قبره ده ظلمات برزخه ده چقاس رونایی که لازم و الزمه به مرف ده زانین مرف ایقاز دکه و دناف تمام انقلاباتا ده نیمت جناب منعیم حقیقی نیمت نوی بیجمار اختار دکه و او ذات چقاس مستحق حمد و ثنای اعلان دکه صبح دویمین جی مجلمیجا صبح لمیجا شواق دست پیکر بو حتی لمیجا عشا هم هاتن ایجا پشتی لمیجا عشا او صبح دیمین او لمیجا شواقا کوهجا نوته او چتی نبیرا مرف گره چی بی نبیرا مرف صبح حشره دخه بیرا مرف یعنی کو تمام انسان مرنه کو قیامت رابیه کائنات خرابیه او لمیجا شواق یاد دواجی چتی نبیرا مرف شواق حشرتی نبیرا مرف بله صبح ویشه و بهارا وی زوستانه صبح ویشه و بهارا وی زوستانه چقاس لازم و قطعیه معقوله صبح حشرجی او قاس قطعیه و معقوله یعنی چواقو ایرو بشوه شواق جی وره هنگه اف دنیاجی پشتی به دنیاجی انشالله حشر جی وره نخواه هر وقت که جوان 5 وقتان چوا سری انقلابک مهم و انقلاب مزن نشان ده و هرنگه جو قدرت صمدانی ره هر وکی وان تصرف عظیم روجی اشارت دکن هم معجزات قدرت صالح هم عصره هم زمان و دهره و هدايا رحمتاوی دخه بیرا مرف نخواه اصل وظیفه فطرت انسان و اساس عبادت بشر وان لمیجن فرض قطعی دین سپی وینه هجای دوان وقتان ده وره ادا کرن و هری مناسبه دوان زمانه ده وره بساس کرن تماشاوان عزیز مدوی برنامه خودشی انشالله فهم کرکو یعنی چما لمیج دوان هر 5 وقتا ده تی کرن یعنی اف معنی مزن اف انقلاب مزن نخواه گره ورنه بیرا انسان دوان وقتانده وقت مرو وان لمیجاب که مرو وان انقلاب مزن وان تصرف خدای تعالی شؤونات خدای تعالی جی بینه بیرا مرو بیرا خواه انشالله لمیجا مرو ادلالتر و انشالله اصافتر به پیش واره خدای تعالی که نصیب متوا قوام حقیقت لمیجا حقیقت لمیجه یعنی وقاکو ولی خدا دکن یکا پیغمبر خدا علیه الصلاة والسلام کریه امجی قربن لمیجا کا وصا دلال بکن و حقیقت تغنى لاوا لمیجا خواه برنامه ملوری قدیا حتی برنامه قدن بمینند ناوا خیر و خوشیه ده امانتی خدا بن